ڀائو اسان ڪلهوڙا آهيون مڱڻي جا ۽ جوڻي جا گڏيل اسان سان جهيڙو ڪرڻ آيا اصل کان وٺي پهريون اسان سان جهيڙو هين وري ٺاهه ٿي ويو وري اسانجي ٻن مهينن کان اڳ ۾ مشينيون ڀڃي ويا ته به اسان ڪجهه نه چيو وري قرآن کن ٺاهه ڪياسي وري اسانجو ڪراڙو جيڪو ٻڌل هو اهو اسانجو ويو ٻنيء ڏي اهو اسانجو ماري ويا اسان هتان وياسي اسان هنن جا به مارياسي اسانجا ٽي ٻيا به مري ويا پوء اهو جهيڙو هلي پيو هلي پيو. مري ويل انهن جا نالا ڇا آهن توهان جو ڌرڻو؟ اسان جو هڪ ابراهيم مرهيات گلزار جو پٽ، هڪ بدل وريل جو پٽ، هڪ سعيد مرهيات شاهنواز جو پٽ. انهن جيڪي مري ويا انهن جا نالا خبر اٿو؟ انهن جا هڪ جو علي رضا، هڪ جو اهو مدن، هڪ جو مرزا. ۽ هو ڌر ڪهڙي اسان ڌر ڪهڙي آهيو؟ اسان ڪلهوڙا آهيون. هو جوڻيجا آهن. چوان ٿو نه اهو يڪو جهيڙو هلي پيو نه وري مشينيون ڀڃي آ اسان جي ويڙهه جهيڙو ٿيو يڪو ئي هلي پيو مڱڻي سان اصل کان وٺي هيو اهي گڏجي سڄي اسان سان معنيٰ جهيڙو ڪيون اچي مڱڻي جي سان جهيڙي سان معنيٰ 2010 ۾ ٿيو آ وري هاڻي هنن سان جهيڙو ٿيو آهي معنيٰ ٽيون مهينو هلي ٿو جوڻيجن سان ها هو اڳ ۾ هيو جوڻيجن سان وري ٺاهه ٿي ويا ڪونه پيا چون وري مڱڻيجا جو گڏين ني ته ٽيون مهينو هلي ٿو ته معنيٰ اسان جهيڙو زور سان ڪيو اچي منهنجو غلام مرتضيٰ زخمي چار هڪڙو سر اهو اهو فاروق ۽ شفيع رفيق ۽ رياض غلام مرتضيٰ ڪلهوڙا آئون سان ميرل جي ڳوٺ جا جهيڙو پنهنجو مسئلو اسانجو اصل کان وٺي مڱڻي ڏاڍو ڪري اسان جهيڙو ڪيو ويو جيڪو اسانجو پنهنجو مسئلو هو نه اهي اسانجا ڪلهوڙا اوڏي رهايا آئون انهن جي ڪري اسان وڙهيا جيڪي مڱڻي جا پوء يڪو جهيڙو هلي پيو حد ڪيندي آ پوليس جي حد ته آهي جهٻي ٿاڻو اسان اهو آ هوڏانهن پوء الائي ڪهڙو ٿاڻو آ. پوء ايف I R داخل ڪئي اٿو؟ ايف I R نه اڄ ڪرائڻ آيا آهيون ني. پوء جنهن مهل هن سائين چيو ته جنهن مهل توهان ڪرايو اسان ڌڪي ۽ جڏهن کڻن اسان کي. ها اسان ها.